بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگی مئے حدیث موضوع ماہ ذوالحجہ اولی دہیں روچانی فضیلت بابتا انت۔ انچو کہ رب العالمین سبحانہ و تعالی وتی قرآن پاک تہا ارشاد فرمائنیت، والفجر وليال عشر۔ رب العالمین سبحانہ و تعالی اے دہیں روچانی قسم وارتگ۔ وليال عشر چہ مراد، انچو کہ حضرت ابن عباس رضی اللہ عنہما و ہمے وڑا حضرت عبداللہ ابن الزبیر رضی اللہ عنہ، ہمے وڑا حضرت مجاہد ابن جبر رحمت اللہ علیہ اور بعضیں مفسرین رحمت اللہ علیہم اجمعین آ ہمے چیزا ارشاد فرمائنا کہ وليال عشر چہ مراد ماہ ذوالحجہ اولی دہیں روچ انت۔ تو اشتا ہچ شک نے کہ وہدے کہ رب العالمین سبحانہ و تعالی اے دہیں روچانی قسم کہ وارت، اے ہمے چیز دلالت کنت کہ اے عظیمیں روچاں، اے بلاہیں فضیلت دارنت۔ و ہمے وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائنی، انچو کہ مسند البزار حدیث انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم اے دہیں روچانی متعلق ارشاد فرمائنت، گوشتے کہ اے دہیں روچ پورے دنیا تہا شتریں و افضل تریں روچ ہمے دہیں روچاں۔ حتیٰ کہ علماء کرامانی درمیان اختلاف انت کہ آیا ماہ ذوالحجہ اولی دہیں روچ شتراں یا ان ماہ رمضان آخری دہیں روچ شتراں۔ تو اے مسئلہ تہا صحیح تریں قول واللہ اعلم علماء کرام اور محققینانی ہمش انت کہ ماہ ذوالحجہ اولی دہیں روچ صحب اعتبار معنی کہ روچ اعتبار شتراں۔ پرچا؟ آ گوشاں کہ اے دہیں روچان تہا دو عظیمیں روچ موجود انت، یکے عرفات روچ انت اور دومی قربانی روچ انت۔ و باقی ماہ رمضان آخری دہیں روچ علماء کرام ارشاد فرمائنا، آ گوشاں کہ ماہ رمضان آخری دہیں روچ شپ اعتبار شتراں، پرچا کہ ماہ رمضان آخری دہیں شپانا یک ہنچیں شپے ہست کہ آ شپ 1000 ماہ چی شتر و بہتر و افضل تر انت۔ اشتا ہچ شک نہیں کہ لیلۃ القدر انت۔ تو اے مسئلہ بہرحال خلاصہ ہمشیں کہ ماہ ذوالحجہ اولی دہیں روچ، روچے اور صحب اعتبار شتراں، پرچا کہ اشان تہا عرفات اور قربانی روچ موجود انت، اور باقی ماہ رمضان آخری دہیں روچ شپ اعتبار شتراں، پرچا کہ آ دہیں شپانی تہا یک ہنچیں شپے ہست کہ آ لیلۃ القدر شپ انت۔ و ہمے وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ماہ ذوالحجہ اولی دہیں روچانی فضیلت متعلق ارشاد فرمائنی، انچو کہ صحیح بخاری اور سنن ابی داؤد حدیث انت۔ حضرت ابن عباس رضی اللہ عنہما روایت کنت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، اے روچانی تہا نیکیں و صالحیں عمل رب العالمین پسند انت۔ آ دگہ تمام روچاں چہ، آ تمام سال کہ استیں، اے روچانی تہا انگا یک انسانے نیکیں و صالحیں عمل بکاں رب العالمین پسند انت سبحانہ و تعالی۔ تو صحابہ کرام جست کو پیغمبر صلی اللہ علیہ وسلم، گوشتے کہ یا اللہ رسول صلی اللہ علیہ وسلم، ولا الجہاد فی سبیل اللہ؟ یا اللہ رسول صلی اللہ علیہ وسلم، اے نیکیں و صالحیں عمل چہ اللہ راہا جہاد چہ ہم شتر انت؟ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ولا الجہاد فی سبیل اللہ، اے روچانی تہا نیکیں و صالحیں عمل چہ اللہ راہا جہاد چہ ہم شتر انت۔ لیکن پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم دیما ارشاد فرمائنت، گوشتے کہ الا رجل خرج بنفسه وماله فلم يرجع من ذلك بشيء۔ ہاں، البتہ یک انسانے شو اللہ راہا جہادی کو، آئیے جان ہم قربان بی، آئیے مال ہم قربان بی، معنی کہ اللہ راہا شہید بیت۔ تو اے انسان عمل چہ آ نیکیں و صالحیں عملاں چہ شتراں، پرچا کہ اے انسان جان و مال اشیا دوئیں قربان کتاں اللہ دین خاطر سبحانہ و تعالی گا۔ لیکن اشی علاوہ ہرچ وڑیں کارے بہ بی، ماہ ذوالحجہ اولی دہیں روچان تہا اگہ یک انسان نیکیں و صالحیں عمل بکاں، آ نیکیں صالحیں عمل چہ درستیں چیزاں شتریں۔ انچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم صحیح بخاری اور سنن ابی داؤد حدیث تہا ارشاد فرمائیت۔ و ہمے وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے روچانی وہدے کہ فضیلت بیان کو، پیغمبر صلی اللہ علیہ وسلم تو مارا ترغیب داتے کہ ما اے روچانی تہا اللہ ذکرہ گو کثرت گوما بکنیں۔ انچو کہ مسند الامام احمد حدیث انت، حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما روایت کنت، وہدے کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے دہیں روچانی فضیلت کے بیان کو، پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم چی ارشاد فرمائنت، گوشتے کہ فأكثروا فيهن من التهليل والتكبير والتحميد۔ اللہ ذکرہ گو کثرت گوما بکنے، گیشا چہ گیش کلمہ توحید بوانے، بگشے لا الہ الا اللہ۔ و ہمے وڑا اللہ مزنی بیان بکنے، بگشے کہ اللہ اکبر۔ و ہمے وڑا اللہ حمد و ثنا بیان بکنے، بگشے الحمدللہ۔ تو شاہد ہمشے کہ انسان اے دہیں روچانی تہا اللہ سبحانہ و تعالی گیشا چہ گیش ذکرہ کنت۔ و ہم انسان اے دہیں روچان تہا گیشا چہ گیش اللہ بارگاہ توبہ و استغفار کنت۔ و ہمے وڑا انسان اے دہیں روچانی تہا گیشا چہ گیش قرآن پاک تلاوت کنت، صلہ رحمی کنت، وتی مات پتانی فرما بردار بیت، نیکیں و صالحیں عمل کنت و ترا گناہاں چہ دیر داریت۔ اودے یک ضروری مسئلہ ہا، باید انت منی عزیز چوشیں مبارکیں روچ وہدے کہ کایاں کہ عظیمیں روچاں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم چی ارشاد فرمائیت دہیں روچانی متعلقہ؟ گوشتے کہ پورے دنیا تا شتریں، بہترین، افضل ترین روچ ہمیں دہیں روچاں۔ لہذا وہدے کہ چوشیں مبارکیں روچ کہ کایاں، لازم من و تو منی عزیز دلانا وتیگا پاک بکنیں۔ چہ کینگا چے، چہ حسدا چے، چہ بغضا چے، چہ کراہیتا چے، ہرچ بیماری ہا کہ آئی تعلق و دل گوما انت، اے درو بیماریاں۔ حسد دل بیماری، کراہیت، کینگ، بغض، اے درو بیماریاں دلانی۔ لہذا مئے سرا باید ہمشیں کہ ما چوشیں مبارکیں روچان تھا دلانا پاک بکنیں چہ چوشیں بیماریاں چے۔ تو مئے دل بایدیں پاک ببان تمام مسلمانانی واسطہ۔ مئے دلان تہا چوشیں چیز مان مہ بی ہچ۔ کینگ، بغض، کراہیت، حسد، حرص۔ تو شاہد ہمشی عزیزان محترم کہ اے دہیں روچ یک بلاہیں غنیمتیاں، لہذا مئے سرا واجب ہمشی کہ ما اے غنیمت قدرا بکنیں اور وتارا اے دہیں روچان تہا گیشا چہ گیش مصروف بکنیں کہ ما رب العالمین سبحانہ و تعالی ذکر تہا مصروف ببیں۔ دعا انت کہ رب العالمین سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اے دہیں مبارکیں روچان تہا گیشا چہ گیش رب العالمین سبحانہ و تعالی ذکر کنگے توفیقا بدنت، عبادت کنگے توفیقا بدنت و ہم مئے رب کریم سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیقا بدنت۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔